امروز استه دوستا واری دویمنه ویډیو. باز امروز ما رهی استم سون طرف کوی دره آجا استه. ای لبر دوستا موگه نام شی ره موگه کوی دو سنگی. از ای کیش نکنه، ما مزینم از کجا آمدم. اون پس پس موزو دیگه، موزو خود دره آجا ما شروع کدم، آمدم از گلی باسیا والا دیگه، اینی تر، این تر، این تر، این تر، این تر، یا اینی پس پشت ما که استه، اینی بری یک سنگ، بری تاینه سنگ شیشتم. چای ره خو ایشتیم دوستا، بری دم شدو صبر توخ کنی که چیز رنگ رنگ بر کده دیگه. خوبه، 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 بد نیه. صبر ما شما ره نشان بدم. انه دیگه. کسانی که بسیار شوق داره که سون طرفای کو بایه، چکر خو بزنه، بیشنه، امی تر مطلب انجوای کنه، مزه بیده و از خاطر اگو نه اگو مصروفیت آمده نمی‌تنه. بسیار زیاد، بسیار زیاد، بسیار زیاد جایش خالی. ما هم شفتالو ره همینجا نوش جان کنم. خدا چری تره بیخی تر اشتها هم گرفته و صبر توخ کنی که چقدر اینجی مزه هم بیده دیگه. مزه کد، مزه کد. اینمی جای ره موگه دو سنگی دیگه. ما امی ټیم د بله بله دو سنگی شیشتم و درو چای خو نوش جان کدم. السلام علیکم دوستا، امیدوار که تمام شم جور و خوش و صحتمند باشین. هر جای باشین، جور باشین، آباد باشین و همراه فامیل خو بسیار یک وقت خوب و وقت خوش درو تیر کده ری باشین. دوستای گل، اگر شما تا بالا چینل سبسکرایب نکدین، خو سبسکرایب کنین. ویډیو همیشه اگه خوش شما، ویډیو ره کوشش کنین لایک کنید و بری ویډیو اگر اگو گپ، اگو کامنت، اگو چیز، اگو نظر اگه داشتید، بری کامنت حتما کامنت هم کنید. کامنت کدوی شما دوستا و ویډیو ره لایک کدوی شما بسیار امی تر مو ره همت میده، مو ره مطلب گفته شه امی تر د انگلیش یک لفظ استه بوست مونه که مو بری شم دیگه امی تر خوب خوب ویډیوز ره مطلب امی تر باید تیار کنی و تیار کده موری. بس امی چیزهایه که مو ره بسیار انرژی میده. علاوه ازو دوستا، امو تر که خبر استه، د پیشنه ویډیو ما رفته بودم د منطقه کوی دره آجی، دمی خود دره آجی والا دیگه نه. بسیار یک خوب جای بود، بسیار یک دینجرس جای بود. اگه شما تا بالا ویډیو ره توخ نکدید، بورید توخ کید، بسیار شما ره مزه میده. کسانی که دوستا او ویډیو ره توخ کده بود، بری ازو بسیار کامنت ها کده بود که ذاکر لالی بسیار خیال خو بیلو، بسیار یا که استه بسیار امی کو والا ویډیو که ما پیشنه دفعه جور کدم، بسیار امی تر خوش آمده بود. تشکر یک جهان از تمامی شم که کامنت مونید. امی کامنت ها و امی لایک شما دوستا که بسیار آدم ره همت میده که آدم بری شم دیگه امی تر ویډیو های خوب خوب بیگره. خوب دوستا، امو تر که ما د منی پیشنه ویډیو گفته بودم که ما امزی کوها که استه بخیر برای شم شش هفت ویډیو حتما 100% میگرم. بس امروز استه دوستا واری دویمنه ویډیو. بس امروز ما رهی استم سون طرف کوی دره آجا استه. ای لبر دوستا موگه نام شی ره موگه کوی دو سنگی. ای بسیار یک انتیک نامه. اینالی ما شما ره بگم که چرا او ره کوی دو سنگی موگه. خو از او پیش دوستا ما شما ره بگم که ما ای وقت استم بسیار هی د یک خوب لوکیشن دیگه. شما دیده می‌تنید، کسانی که درو کویټه یا مری‌آباد یا سایټای دره آجی ره میس مونه دیگه، اینی ویو که استه بری امزونا امی تر ما هلکه هلکه نشان بیدم. خب دوستا، ای وقت ما که استه قریبا هایک خو ره شروع کدم. قصه دو سنگی ای تر استه دوستا، زمانی که مطلب مو منته کم ذره ریزه بودی، عمر مو کم بودک، امیال هم کم اوقس کلو نیه، لیکن او زمان کلو کم بودک. 10 سال پیش قصه استه دوستا، وقتی که مو ریزه ریزه بودی، د گلی میمادی میششتی، بس بچکیچا از مو کده کټه بود. او وقت اونا امی اجازه دی هلگشتی ره داشتک یا مطلب توتا کده هلگشتی میلگشتی خو موکدک. بس شاو اینا که استه میماد قنجگی یک بنډل گوڑی میمادک همیشه. مو که اینا ره مطلب مینگرنیدی، بسیار امی تر خوش موشدی، این تر حیران موشدی، یار از مادر ازنا نکنه چی قس کلو گوڑی لوټ کده. بس اونا میششت امی تر قد یخ بنډار موکد، موگفت یار، زوی مو امروز رفته بوده دی د بری کوی دو سنگی، امونجی شیشته بودی پورا روز. بس امونجی که استه اینته اینته گوڑیا آماد، اینته گوڑیا آماد از دیست مو رفت، اینته گوڑیا آماد اینته ډور داشت. بس امی تر بنډارای دو سنگی ره کلو موکد. او ټیم ما خو بسیار ریزه بودم، لیکن یک چیز د دل ما همیشه مند که یار، وقتی که ما بیتنم یا کټه شونم، ما حتما 100% د بری کوی دو سنگی حتما مورم دیگه. دوستا، اینمی روز استه و اینمی مایم، اینمی شما این. از کوی دو سنگی تا بالا دوستا هیچ یوتیوبر اگو ویډیو نگرفته و ای که استه یک از حصه یاد ریزگگی مه استه و امروز ما مقصد از ما امی استه که بورم از کوی دو سنگی بسیار یک ویډیوی خوب بیگرم که امو یادهای ریزگگی مه هم گفته شه امی تر تازه شونه و امو یک چیز ره که د دل خو اشته دم امو هم پوره شونه. امیدوارم دوستا که امروزنه ویدیو از مو بسیار امیتر خوش شم بایه، شما بسیار کیف کنید، انجوای کنید. غدر توره نموگم، بیخی کلو شدک. امید مونم که شما ره ویدیو بسیار مزه میده. شما دوستا تا آخر ویدیو ره امیتر قنجگی از مو باشید. یک چیز دیگه شما ره بگم دوستا که اینال انزینجی که استه ما هایک شروع مونم دیگه. ای راه ازی بسیار دیگه امیتر چیزه دیگه، فقط اینمی ټیم دیگه پنسل ولی امیتر استاده. باز یالی بوری دیگه استه استه هایک شروع کنی. شما امیتر دیگه تا آخر ویدیو ره قد از مو باشید. اینمی هم دوستا سبوچی که همطور که ما شما ره گفتم که ای دور بسیار گوڑی غدر مایه و بچا بسیار خوب خوب گوڑیا لوٹ موکد د زمان قدیم. دیگه دمزی وقتا لا میله با که استه این گوڑیا ملاو موشه دیگه. مو افسوس که امو شوق کونه شوق نمنده، نکی گوڑی ره قد خو بردم دیگه. فعلا باشه حوصله نیه. دوستای گل، قریبا ما اولنه چوٹی ازی ره سر کدم که شما ره نشان بدم. او انزو اونجا آمدم، انزو گلی. باز روی د روی دیگه اینی ټیم اینته یک ویو استه و اینی هم ما استاد استم دیگه. دوستا، گرمی بسیار استه، بسیار زیاد گرمی استه و صبا ما شما ره نشان بدم که وقتی گرمی بسیار زیاد بود، شما باید چیز کار کنید که شما ره گرمی نزنه. وقت که دیدین بسیار امیتر گرمی استه و شما کمزور استین و شما ره درو بسیار گرمی زده رهی استه، خو دو کار شما ایر کین که یا واسطه اول قنجگی کم ذره آو بیرید که ما بلدی خوردم و علاوه ازو که استه ما شما ره نشان بدم، اگه شد یک دنه میوه مگو چیز بلدی خو بیرین که امو ره نوش جان کین. دیگه جای شم خالی، ما هم شفتالو ره امینجا نوش جان کنم. خدا خو چری تره بیخی تر اشتها هم گرفته و صبا توخ کنی که چقدر اینجی مزه هم بیده دیگه. مزه کد، مزه کد. جای شم خالی دیگه. یک کار دیگه‌ش منده. و کار دیگه شی استه که وقتی که نوش جان کدید، باز واپس برسون طرف هایک خو دیگه که رای شم نزدیک شونه. دوستای گل، شما دیده می‌تنید که دو دنه سنگره، یک، اینی دو، اینی ره موگه دوسنگی و بسیار امیتر قریب کدوم. پس پشت از ما استه زیارت کو، اینه زیارت کو استه. اینی منطقه خانه ما، ما می‌تنیستم که انزی اینجم بایم اینتر، باز ما گفتم که نه، بیا از دری جای بای ولا بیخی. اینه دیگه ای ټیم ما دیگه فول کراس کدوم دیگه، امی دور استم. ټیم بری ټاپ ټاپ بسیار هوای خوب، بسیار هوای خنک میچله. بسیار نزدیک رسیدم به خیره. منی یک 10 دقیقه دیگه به خیره، 10 تا 12 دقیقه دیگه ره ما د خود خود دوسنگی می‌رسم و مکمل دو دنه کټه کټه سنگا که ای ټیم اونجا اشته استه، اور شما ره نشان میدم. علاوه از او جوانایی که دوسنگی ره درو میس کده رهی استه، جوانای دره آجی و علاوه از او ای کم کم د بره باسیا مایه، جوانای باسیا اگر ای جای ره درو میس کده رهی استه، باز اونه توخ کنه. بسیار خوب جای استه. ولا بیخی مندم کده. زود بوری امونجی کم او ما وچی کنی، چای مای کنی، کم دمراسی کنی. خوبه که موسم هم امیتر کم ذره کم ذره دیگه امیتر خنک شده دیگه. بوری دوستا که بیخی منده کد. تیلو گشتم، بلو گشتم، آخر گیر کدم. صبر، اینال شما ره نشان میدم. کم او ما بخورم. کلو تشنا کده ولا. دوستای گل، او ره خو چی کدوم، نوش جان ما، بسیار بد رقم تشنام کدد و او ره چی کدوم، بسیار امیتر مزه هم داد دیگه. امو گفته شی د گشنگی هر چیز مزه میده، امزو ولا شد دیگه. خو شما ره گفتم که ما شما ره امو دوسنگی ره نشان بدم. او که استه دوستای گل، اینی استه دوسنگی، یک اینی سنگ، یک اینی سنگ. اینالک ما شما ره نشان بدم، ها، چقدر کټه سنگ استه و اینجا، ها، اینجا روگه گفته شی. صبر کو که اینا شما ره ببرم. ای ټیم ما د بره ټاپ ټاپ انمیزی و اینی تر یک ویو روی د روی ما دیگه. بس یالی بوری دوستا، ما شما ره اینه یک تر یک خوب ویو اینجی شما ره نشان بدم. باز دوستا، بوری ما شما ره امو تاینه سنگ ازی رم نشان بدم. ای بسیار د یک دیزاین خاص و یک دیزاین خوب اینی تر است، اینی تر اشته استه، اینی تر. باز از تا که توخ نی به قد جوړی معلوم موشه، حالانکه اینی تره. این شما توخ کنی، یک شی اینتره و یک شی اینتر استه. بوری ما شما ره که استه امو تاینه سنگ ازی رم نشان بدم. ولا موسم هم گرم بودک دیگه، بوغ کشیدک. صبر کین، اینه دیگه قریبا رسیدم. خب، اینیم دیگه سنگ شی. یا اینه. ای سنگ از دریاچه بسیار دیگه امیتر خوب معلوم موشه. شما ره ما د نظر ما نشان داده نتنیستم، لیکن ای سنگ بسیار هی دیگه امیتر خوب معلوم موشه دیگه. اینجا که بیشو از ای کش نکنه، ما مزینم از کجا آمدم. اون پس پس موزو دیگه، موزو خود دره آجی ما شروع کدم، آمدم از گلی باسیا والا دیگه، اینی تر، اینتر، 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 اینتر. یا اینی پس پشت ما که استه، اینی بری یک سنگ، بری تاینه سنگ شیشتم، بالنه سنگ که استه اونه د بلی سر ما استه. بز اینجا آمدم دیگه. واقعا چی کونه بچکیچا ره سلام به خدا. ما خو لااقل جگه خو اینالی چای هم مونم، بوسراغ هم آوردم دیگه، میوه هم خوردم دانی راه، آو مو چی کدم. اونا نه آو میورد، نه میوه میورد، نه چای میورد دیگه. کونه بچا دیگه ماشاءالله دیگه دم شد دیگه، میتر دم شیر وری بود دیگه. نه منده موشد، نه گشنه موشد، نه تشنه موشد. پورا روز بری امزی کوها خدا خو شتور تیر موکد. پس گوڑی موڑی لوٹ کده شاو تا موشد. از مادر ازی بچای کونه نکنه دیگه. واقعا چی بچای کونه دیگه شمو ره سلام یار. ما هم دیگه دوستا امی ټیم امیته منده، امیته ټوک ټوک شدم. یالی کم ایلبه اولبه بورم توخ کنم که اگو جای خوب گیر کنم. یا خو به نظر ما امی دورا بسیار خوب کوک دره، چرا که ما ټیم یک دنه بقد کو یک دنه کوک اونون شیشته. خدا خو شمو ره معلوم شونه نشنه، بری ټاپ ټاپ اونموزو یک دنه کوک شیشته. بس ما وقت که درو میمادم، امی دورا خوب آواز کوک هم میماد. بس ایلبه بودم، او ټیم آو چی موکدم، او ټیم هم کسته آواز کوک خوب ټایټ میماد. یالی دوستا ما اگو جای بری خو پیدا کنم که میتر خوب کم لیول باشه، امونجی کرسی مرسی ره زده چای بیلم که کم چای نوش جان کنم. از اونجی کم ذره بال آمدم دوستا، دیگه امی جای ره گیر کدم. امی جای خوب جایه، بد جای نیه دیگه. یالی اینمینجی شیشته بری خو چای مای بیلم، کم مندگی رد شونه. کرسی هم دیگه دوستا دم آدم ره میخوره به خدا امی جاگه. اینالی کسته کرسی ره فیت کده امیتر خوب بیلم، بری شو بیشنم که مزه بیده. اینیم دوستا دیگه سامانا مامانای ما بدر شدک، این سامانای خو بدر کدم، یالی شرت مرت خو چینج کنم. بس شمو ره نشان میدم، بری خو چای میلم. امروز دیگه چای شیر ننم، امروز یک دیگه چای نم دیگه. شمو ره نشان میدم. استا امی اول صبر کو امی شرت خو چینج کنم که یا خو کم عرق هم کدم نه، امزو شرت خو چینج کدم که مطلب ناجور نشنی یا مطلب جان درد نشنی گفتیش. خو دوستای گل، کم ذره امی لوکیشن چینج کدم که بیشم مره مزه بیده، خوب معلوم شونه و هم کسته شمو ره امیتر بسیار خوب تر ویو میلاو شونه. امروز موسم کم ذره امیتر تر خاکچنگ استه، ایتر بسیار خوب موسم نیه که شمو ره مطلب بسیار ایتر کلیر و صاف معلوم شونه. تا خاکچنگ کم ذره بال، امزو وجه شمو ره کسته درو تر صاف کلیر شاید او قدر معلوم نشنه که او قدر ما می‌خواستم تا شمو ره نشان بدم. خو گپ بسیار شد، یالی کم چای بیلم، بیخی خود من منده شدم که تشنه شدم یار. امی آو ره چقدر اوچی کنی تشنگی آدم خدا خو چری تر ختم نموشه، لیکن یک کوپ چای اوچی کنی بس تشنگی دیگه ختم موشه. خدا خو پس پشت ازی چی گپ باشه. اگر گوش مه خبر درین خو می‌تنید د زیر کامنت نوشته کنید. ای خدا، پیشنه دفعه اینمی چیز از یاد ما رفته بود، اینمی گیس، یعنی سلندر شی و اینی هم دوستا گیس شی. پیشنه وار اینمی هر دو زیاد مرفته بود که مرا بسیار خوار کد دیگه منجی. این دفعه ما از تمامی اول امی هر دو ره تا کده چیز کدم که یاره امی زیاد آدم نره که باز امیتر گفته شی هم کچرایی مونه، هم آدم ره که استه چیز مونه، چی موگه، خوار مونه. پس دوستا، ما که استه امروز اینزی پلیٹ هم آوردم. ای پلیٹ ما بسیار گاو بری خریده بودم. ای پلیٹ استه پلیٹ نیچرهایک. بزی انت گیردی چیزی آدم مایه، گیردی چولی خو اگه آدم انت بیله ایره. صبر کو ما کم ذره امیتر صاف کنم ایره، این کلیر شد. باز هوا اگه بسیار تیز باشه، مثل چوله خانه وریه دیگه، بفهمین آلی نی ده خانه ایشته. هوا که تیز باشه، بس مطلب آتیش ازی ره که استه کمزور نمونه، بس چای آدم بسیار امیتر ده جلدی آو آدم جوش نه، بس آدم چای کده نوش جان کنه دیگه. بیل تا که جوش کنه، ما یک لحظه روی خو امی دور چکر داده، کم امیتر گفته شی نظاره مری‌آباد کنم و یک دو خورده آو موچی کنم. دوستای گل، چای ما هم شدک تیار. ایشتم بیل یک لحظه دم شونه. بس تا که اینجا میشی، گفته شی که است چای خو شد تیار. بس اینی ششتم دیگه، جای تمام دوستا خالی. به خدا کسانی که کویټه را بسیار میس مونه، کسانی که شوقیان بسیار کوه استه، کسانی که بسیار شوق داره که سون طرفای کوه بایه، چکر خو بزنه، بیشنه، امیتر مطلب انجوای کنه، مزه بیده و از خاطر اگو نه اگو مصروفیت آمده نمیتنه. بسیار زیاد، بسیار زیاد، بسیار زیاد جایش خالی دیگه. اینه ما هم د جایش که استه گفته شی یک چکر آمدم، امینجا آمدم، بسیار مزه میده. از تمام که استه بال ششتم فقط مثل تخت بادشاه وری کرسی مه و یعنی تا که استه بفهم یک بسیار یک خوب منظره دیگه، بسیار هی یک خوبصورت منظره. یار چای ره خو ایشتیم دوستا بری دم شدو، صبر توخ کنی که چیز رنگ رنگ بر کده دیگه. خوبه، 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 بد نیه. صبر ما شما ره نشان بدم. هنه دیگه، جای شم خالی. ایره که است کم ذره بری شی لیمبو بیندزی، بزی ره که است شیرین کنی. ای دیگه عجب مزه میده، عجب عجب دیگه، جایشی موشه جایشی. گرمی هم استه، موگه که د گرمی ویتامین سی بسیار امیتر خوب استه. مزه‌دار. دوستای گل، امی بودک امی امروز نه ویدیوی از مو. امی امروز دوستا وقتی که ما آمدم بسیار گرمی هم بودک و یک چیز دیگه بودک که مطلب بری فعلا گفتیش امو موگه که جوان استه، باز گرمی مرمی چندان اوتر خاص اثر نداره، ولی بازم آدم بسیار امیتر احتیاط کنه. اینجا آمدیم دوستا، اینمی جای را موگه دوسنگی دیگه. ما امی ټیم د بله بله دوسنگی ششتم و درو چای خو نوش جان کدم و نوش جان کده رهی استم. جای تمام شم بسیار زیاد خالی. اینی امیتر یک ویدیو بودک دوستا که یک از قصه های ریزگگی ما قنجگیش بودک که ما در ریزگگی بسیار از بابت ازی جای میشنویدی و یقینا بسیار یک جای خوب استه، بسیار یک جای خوبصورت استه، بسیار یک جای مزه‌دار استه. وقتی که ما اینجا میشنی، خصوصا در اینی ټیم بسیار خوب هوای خنک میچله و علاوه از او وقتی که اینجا میشنی سون طرف شار توغ نی، بسیار امیتر بیغمی استه، قراری استه و یک قسم خاص کیفیت خاص داره. کسانی که ایڈونچر کده د زندگی خو، بری کوها آمده، اونا خبر داره که یک چی، یک لذت استه که انسان ازی موبره. اینی امروز نه ویدیو بودک و دوستایی که از ای جاگا بسیار یاد داشته بوده، ده امید منم که اونا رم بسیار مزه داده باشه امروز نه ویدیو. و ای وقت ما امینجی که استه میشم چای خو چی منم، قریبا شده 7:30 بجه. زود چای خو چرم، کوشش نم بورم تا شونم، چرا که کم ذره بالتر آمدم ترکی مشنه. بس تاریک شده گو رقم مطلب مسئله ایتر نشنه که سلیپ ملیپ نکنه آدم یا اگو دیگه مسئله پیش نیه. بس امو کوشش منم که استه کم ذره د قراری، د راحت تر که استه خانه برسم و ویدیو را زود ایڈیٹ کده برای شما اپلود کنم. اینی بودک دوستا دویم نه ویدیو که ما گفتدم برای تمام شما ویدیو میگرم. انشالله سیم نه ویدیو هم بسیار بزودی مایا. دوستای گل، اگر شما تا بالا چینل سبسکرایب نکدین، سبسکرایب کنید، ویدیو را همیشه کوشش کنید لایک کنید و ویدیو خوش شما آیا بریش کامنت هم حتما کنید. خیال خو را، خیال صحت خو بسیار زیاد بیلید. اینی د بک‌گراوند از ما بسیار هی امیتر خوب شی، مر خو معلوم موشه. امیدم شما هم بسیار امیتر درو کیف برده رهی باشید. اینی بود امروز نه ویدیو. خیال خو، خیال صحت خو قدر بیلید. تا دیگه ویدیو را خو بامان خدا.